pas tout ce qui est histoire et j'ai le plaisir et vraiment l'honneur de recevoir une grande dame, c'est la doyenne des mashtab, c'est un métier que l'on va qu'elle va nous décrire. Al-Hajja Merdassi Rahmouna, marhaba bik, merci d'être là Al-Hajja. C'est très gentil d'avoir fait le déplacement. Merci. Et en face, Nadir Chilali, qui est devenu un habitué, madame, j'ai pris l'habitude de vous recevoir. Merci, vous êtes un amoureux du patrimoine. Je vous en prie. مرحبا بكم في عندنا الله يبارك فيك جي فريك دابيتود انت اللي تجيني القسنطيله مي انا اليوم انا اللي جيتك مرحبا بي عندك مرحبا بك يسلمك عايشك ميرسي نادير الوغ فريمون الحاجه اي لا دويان تاع الماشطا دابور سي كوا اكزاكتومون الماشطا encore une fois on l'explique on l'a déjà expliqué dans différents on connaît الماشطا c'est la dame qui décore la mariée هي اللي تزين العروسه نهار عرسها هذا جوست شيء اللي نعرفوه مي عندها اون بروفيسيون ان رول تري بروفون دو لا سوسيتي سي فري كي ني با سولمون لا بور دو لا ديكوراسيون مي ان ني با سولمون بور لا ديكوراسيون ايل اي لا بور ريوسير لو مارياج لا اي سي سي اون بروفيسيون انسيسترال كيما الماشطا كيما المسادنا القابله aussi سي القابله وي كي هي ديسباري سي لا ساج فام دو ليبوك باسكو يافي با دو كلينيك بور لا سي لا ساج فام كي كي الي فير لا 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 جون مامون فوالا سي دي بروفيسيون لي كانو في لا سوسيتي اي كي كونسيرفي ان سيرتان côté ancestral dans cette société, une protection sociale, une conservation de la culture et de la tradition. Très bien. Dans les villes. Voilà, c'est surtout de la tradition. Les villes, عند كيما نقولوا في البلاد في البلاد كانوا عادات الحاجه فوالا. Alors ماشطا درك est-ce que le درك مازلتي تمارسي هذا المهنه مازلتي ديري ماشطا؟ مازلت مش ياسر مش كي بكري مي عندي حبابي عندي عبادي. ايوا كاين لي كليون لي مال فيني فوالا. Alors شكون هما اللي يجيوك باش توقفي مع العروسه؟ يجوني مالين العروسه يعيطوا لي يقولوا لي كيما نقولوا خالتي عادره النهار الفلاني لا دات الفلانيه الا كانك ليبغ باش تفرحي معايا على بنتي نشوف انا نلقى روحي ليبغ داكور وش هي لي زيتاب اللي ديريهم يعني باش تبداي وكيف حتى يوصل نهار العروسه نبداو صاحبي لي زيتاب الاولين كيفاه كانت الدنيا كيفاه تتخطب بالطفله بكري بكري كانت النساء ما تخرجش والبنت لمن يشوفها ناس بكري صح الطفلة لمن يشوفها اي سي فري كومون يفوزي كيفاه كانوا بكري كانت عباد كل عين عين في عنابه كانوا هكا حفله كمشة كلها تاع بعضها كيما نقولوا يسمعوا دار فلان عندهم بنتهم عندهم طفلة كيما نقولوا شابة مليحة وهي حابة تزوج ولدها شكون باش تعرف لي الطفلة دي كيفاه زيها وكل كانوا بكري كان نساء دلالات النساء ما تخرجش تقضي ولا محال المرأة باش تروح للحمام الراجل كيعود محرم سوا تروح يكري لها الحمام على راسها وحدها تخيل يروح لمولاة الحمام يبعث لها يقول لها اليوم الحمام أنا نخلصه أي جاية المرأة تعوم يديها يا في الكاليج مقفول يا في الطوموبيل تدخل الحمام تعوم وتروح في حرمتها لدارها الله يبارك كي كانت الدنيا بعد كي يحبوا يخطبوا بنت هذيك الناس تحكي من سالي يدلوا يديوا القش كانوا حاشا دلالات احنا نقولوا دلالات دلالات اللي يبيعوا اللي بيجوا يبيعوا القماش القش القماش كانوا نسا دلالات هما عرب تاعنا تقولها روح لدار فلان عمل روحك بيع وشوف طفله وزيها ايوه تروح هذيك الدلاله تشوف تقيد وتجيهم تقول لهم اني شفت هكا زي هكا طول هكا هكا تجيب لها المواصفات تجيب لها المواصفات هكا تقرا نادره يبعثوا هما دار الراجل يبعثوا لدار هذيك يقول لها لكن نقدم نخطب بنتك لا عجبهم الحال يقول لهم مرحبا بكم يا ما عجبهمش الحال يقول لهم كيما نقولوا مش مازالت مش حتى تزوج دور سا ديبون كل واحد كيف في هذه اللي باش توصل العباد لبعضها على يد الدلاله على يد الدلاله باش يشوفوا ومن بعد
ومن بعد في الخطبه يقدموا يخطبوا. المراه ما تعطيش كلمتها من راسها، هاك جايتي والنساء خطبتي وكل مرحبا بكم، انا جو سوي داكور، بصح حتى نقول لباباها وخوتها كي يجيو الرجال يقول دار فلان جاو وكا ولدهم هكا يعمل هكا يخدم، الا كان نساعدهم الحال يبعثوا لهم يقولوا مرحبا بكم. هيا داك قدموا يخطبوا. من بعد الفاتحه ما كانتش بكري، كانت لطيه طول. ايوه من بعد يتفاهموا كي بعد ما عطاو زغرتو كل عاد يتفاهموا على العطيه، يعملوا العطيه. والعطيه كي تتعمل مش كيما نقولوا اليوم العطيه في الليل تلبس لاغوب، لا يعملوا العطيه ويعطيو وقت. بعد يدفعوا الصوف حتى تتغسل هذيك الصوف. هذا عرس كبير. عرس كبير ويبداو يوجدوا في في العروسه، يجوزوها في الشوره، الشوره والخياطه. خاطر بكري العروسه كانوا يشور وما يخيطوش، يقولوا لا خيطنا لها اي طبور. داكور. اي طبور يفو با يتخيط الشوره تقعد درعه. نهار اللي تتعطاوي سهل ربي كيما نقولوا عطاو خداو الكلمه. ايوه أعطيني الوقت عام ما بين وجدتها يتفهموا على الديلي. ديلي يوجدوا العروسة، يوجدوا العروسة. باش نسبقك شوية باش نزربوا كي يتفهموا، قال نهار العرس نهار الفلاني فيه العرس. العرس جاء العرس واش يديروا؟ هي بداوا يوجدوا في العرس، ما يبعتوش المستدنات. المستدنة يعملوا انا مادام تحكي لي على المستدنات. المستدنات سيتي لي كارت دانفيتاسيون دو ليبوك، هما اللي يروحوا يعرضوا. يافي با دو كارت دانفيتاسيون ني دو تيليفون ني موان كومونيكاسيون. المستدنة يعيطوا المستدنة يقول لك باش تجي رايحين نعملوا الفرح ونعملوا لك نهارك. يعملوا نهار المستدنة كل عرس، يعرضوا العباد وفقيرات والدنيا. عاد كي تصدروا المستدنة يحطوا السني، يحطوا لها محبس تاع محور لمسادنا. أيوة. كسكسي كسكسي محور والسكر والقهوه والريحه والتبديله كل يتحط، يضربوا عليه الفقيرات يطبلوا والمسادنا مبدله ولابسه ذهب. الله يبارك. الله يبارك. وتخرج من بعد كي تعود الناس كله زغرتوا عملوا اكل فرح، تخرج هذيك المسادنا باش تبدا تساد، يخرجوها بالفقيرات حتى لبرا، يكملوا هما ديك العشيه بتاعهم. ومن بعد عاد ساعة يبداو في الفرح. الوغ الفرح سي لا و انترفيان الماشطا كي عاد الماشطا سي لو تور تاع الماشطا. لو رول تاعك فوالا. لو رول تاع الماشطا. لدرك جو رابيل كو فوزيت لا دويان دي الماشطا عندنا. تبدا الماشطا يعملوا لها الحمام يخلوة. تديها الماشطا للحمام. تدخل للخلوة واش كانوا يعملوا نهار الحمام يبعثوا بكري كانوا غير الوصفين اللي يطيبوا. يبعثوا الوصفة للحمام تقليد السفنج في الحمام، يعملوا سفنج وقهوة برك برك. يتروح ديك العروسة مع الماشطة يدخلوها بالفقيرات تدخل البيت سخونة، تعوم العروسة كي تخرج معها الماشطة تبدلها في ستر، يعملوا لها تبدل هذيك العروسة. يقولوا بصح ما كانش هذيك التطبيل صح الحمام الا لبيا، هذا شيء جديد. هذا سا سي اون كريتيك، هذا شيء جديد، شيء يقلب المخ ما نجمناش. معليش معليش، هذا كل عصر ويجيب كل وقت يجيب العادات. معليش كانوا يغنيوا على العروسة برك حلوة، طبلوا الفقيرات اللي تدي اللي يحبوا من الحمام يديوها للدربه بها ويعملوا فطور ولا عشاء، واللي ما كانش من الحمام تتفارق يشبوا قهوه سفنج روح بالسلامه حتى نهار العرس. داكور نهار العرس نهار العرس. أيوة. زيدوا نهار الفريش، الفريش تانا يطيبوا فطور والغاشي في دار المراه والفريش، وفي دار الراجل كيف كيف دار الراجل الكياتر تبات الكياتر هذيك الليله. أيوة. دار مالوف. Il faut expliquer parce que oui. Bon, les termes à nous, je suis assez. Les termes à Nabi, mais je suis allé. Il faut juste me dire. Aïe. قلت لك تبات عند دار الراجل يبات المالوف، وفي دار المراه هي تصدر في دار باباها تعمل عرسها امها في دار باباها. اليوم الفريش صدرت بنتها، داو الفريش غدوه باه يديو بنتها لدار الراجل، هو يبات عنده المالوف وغدوه يدخلوا عنده نساء خاطر راهم جايين عند نساء. تخي بيان. اسكو انتوما تادي دخلوا بالهدوه كيما احنا؟ لا كيما في قسم طيبه. الفقيرات لا. الفقيرات. الفقيرات. ماشي الهدوه. دخلوها بالصلاه تاع العيد. صلاه السلام عليك. برك.
تبات تصدر العروسة يفرشوا لها في سترها في بيتها ملكات طالعه هابطه لا تروح للوتيل في دارها في دارها ديجا تصدر العروسة تدخل بيتها يباتوا الفقيرات يطبلوا في نص الليل كل واحد يروح لداره تصبح الصباح معها الماشطة مش مها ولا خالتها ولا ماشطة الماشطة وحدها تلبس لها الوردي شو هنا الماشطة كانت عندها ان غون رول دابور سي اون اكومبانياتريس كومون سافون لو مارياج افون لو مارياج افون لو مارياج هي اللي تعمل لها كلش تعملها نيتواياج دو بو تحني لها توشي لها تعمل لها لوشي تعمل لها يدها ونعملوا لها المعصم نعملوا لها لفة نقولوا لها اللفة والمعصم المعصم هو لافونبرا لافونبرا ما تحني لها وغدوة صباح باش تبدل لها وهي برك اللي تبدل لها هي برك هي اللي تكشف عليها هي كلش وكي تجي تحني لها العروسة تعود مسكينة بكري كانوا يحشم ايه. تعود بكلها تترعد مسكين ايه. أنا نضحك معاها كبان ضحكها ونحي لها ستريس نقولها يا للا مد يدك للحنة إغناية يا للا مد يدك للحنة وميمتك تتهنى وعزوزتك فرحة بيك الله يبارك تولي تضحك هذيك العروسة يتنحى هذيك فينالمون الماشطة كما ديزي سي با سولمون ان رول تاع تلبس وديكوراسيون مي سي ان رول اوسي داسيستونس بسيكولوجيك لا نوفيل ماري باسكو سي اون نوفيل في راح تبداها راح تبدا يعطيك صحة وكانوا الناس بكري يحشموا ياسر العروسة مسكينة تعود بكلها والله نعود نقرا عليهم في قولوا والله وراس ولدي نعود نقرا عليهم في قولوا والله باش كانت شوية. الدنيا بابا حناني في سترها وفي عزها وفي وما زلت الدنيا البركه فيك ما زالت ان شاء الله لا مادم ان شاء الله مادام مازالوا يعيطوا لك ويضيفوك ويكرموك باش تجي تكملي ان شاء الله وما تبقاي معها طول سبع ايام حتى نحزمها ايوا خاطر سبع ايام بالحزام صح نهار سبع يحطوا لها العاده تاع عرب عنابه يجيبوا لها الحوت تبرش تبرش الحوت وداك الحوت هذا كل يبعثوه في سنين البقلاوه تاع دار الراجل خاطر دار المراه نهار الفريش ان صباح الفريش يجي السني هذاك السني ما يروحش فارغ دار الراجل يعملوا اسمه تريز قشقشه أيوة. فيه السفنج في غير هذاك الحوت ولا دراجيل وزوزوز وفزدق وكسيرات هذاك يروح كل لدار المرأة عاد دار المرأة تفرق أو تريش تاع بنتي بعته لي دار الراجل الله يبارك تفرح يعني واسكو مازالوا هاد لي عند البلدية مازال عند البلدية ما بقاش درك شكون يدير سبوع شكون يدير العرس كلش تبدل بابا ولدي كلش تبدل واش تحب ربي يجيب البركة فيك اللي ما مازال اي سي فري اسكو هاد الميتي تاعك هذا تاع الماشطة اسكو كاين بنات صغار قاعدة تعلمي فيهم ولا تبدي لهم هاد العادة ما علمت زوج عبيد ربي يشهد علمت مدام وش يقولوا لها الله يرحمها مدام دعاس كي المام فورمي وي مدام دعاس وعلمت صليحه هاشمي راجدي زوز عباد جاوني علمتهم الاخرين ما يمو با دوموندي وقاعدين يكسروا في التمشيط يخدموا فيه مش يسوى من مش كيما لا ولا. مش كيما هلا باسكو عنده عادات وعنده المواصفات تاعو عنده عادات كبيره التمشيط عنده كيفاه تلبس للوين وقتها لازم وقتها لازم تخلل وقتها لازم تحزم وقت ايه سي نو مي سي كوديفي ها سي كوديفي سي تري كوديفي اي وكل حاجه في بلاصتها والله الحاجة عمك والله الهضرة تاعك حلوة عمك ونقبل أنا وندير قال لي نسمعوا فيك والله الله يعني يعني خمسة وخموس عليك والله خمسة وخموس عليكم أنتم أولادي والله ربي يخليك إن شاء الله ربي يستركم بقي عليكم الستر يا ربي برك الله لا ربي يهنيك الحاجة وفيسات في بليزير ميرسي كيلي أنكور دي بيرسون كوم فو فوز إت لا دوايان تاع الماشطة إي سي فغي كو سي أن ريال بليزير كو دو فوز إيكوتي وهادو الحوايج فيهم واحد لا نوستالجي كو لونا براتيكمون perdue, il faut le dire, hein, même si elle est encore une des gardiennes de ces traditions. C'est la gardienne des c'est la gardienne d'Anna, oui, bah, oui. Et elle a beaucoup de savoir. C'est une source de témoignage de la mémoire collective et populaire.
parce qu'elle a entendu des... Elle a vécu. Elle a vécu. Ils sont vécus. Les parents, la maman. Alors, elle nous répète ce qu'elle a vu. Ce qu'elle a vu et ce qu'elle a entendu. J'ai entendu aussi. Les grands-parents. Quand ça m'intéressait avant. C'est qu'il faut aussi être curieux et intéressé par Hadar. Et tout ce qu'elle parle, c'est de l'anthropologie. Ah oui. C'est l'histoire. Oui. C'est l'histoire, c'est de l'anthropologie. Elle met les insens, tout ce qui est en relation avec l'humain, avec les traditions et les coutumes. ربي يخليك الحاجه مالوغوزمون حنا الوقت ما عندناش بزاف عماك مي مره اخرى عماك ولا سانسيرمون اي فودري كو تو سو تيمونياج هاد الحوايج ما يروحوش هكا يبقاو نسجلوهم ان شاء الله هاو ندير بيناتنا ولدي هاو ندير ربي يخليه ربي يحفظه يحفظك انت هو تانا عرسه البلاد يعيشك ونورنا في عنابه انا نفرح به ياسر وحنا نفرحوا بك والله يخليك وميرسي جي رابيل مدام مرداسي رحمونا ويعيطوا لك كيف يعيطوا لك العذراء العذراء ربي يسرك ان شاء الله ويخليك وميرسي دافوار ريبوندي ا نوتر انفيتاسيون كون جو رابيل كو فوز ات ديبلاسي سو ماتان دو عنابه جوسكا سيرادي باش تحضر معنا لو بليزير اي بور نو اون فا ايكوتي اون شانسون تعرف مريم سلطان Oui. Voilà. Alors elle nous a, voilà, elle nous a laissé un beau clip qui est sorti l'année passée. On va juste l'écouter le temps d'accueillir Cheikh Madin Tanava, Cheikh Deblaïechi qui nous fait le plaisir d'être là. Allez, on écoute Miriam Sultan et puis le temps de dire au revoir Lil Baraka Tana. Merci madame encore Merci une fois. Oui, à très bientôt. Inch'Allah. On écoute Miriam Sultan. مهنات كلها يا جاس
nous étions avec Maryam Sultan et cette très belle chanson. J'espère qu'on aura l'occasion d'écouter aussi d'autres chansons de très belles. Surtout que nous recevons Cheikh Diblaïe, Cheikh Marhaba Bik. Merci de rejoindre notre plateau de Brise d'été. C'est tout un plaisir de le partager avec vous. Oula, c'est un honneur pour moi. Merci beaucoup de nous avoir fait le plaisir. Avec grand plaisir. Et puis, sincèrement. Et chaque pas que je viens, je savoure ça. C'est vrai que Nadir, quand on présente Diblaïe, ça reste un des monuments de la musique andalouse. Il fait partie de la génération de Cheikh Al-Kbar, de Al-Malouf, de Annaba. Cheikh Hassan Al-Annabi, de Cheikh Al-Kbar, qui sont à Annaba. C'est une musique qui a plusieurs siècles. Elle ne date pas d'hier. On parle في منشور الهداية تاع الشيخ بالفقون القسنطيني. وي شيخ بالفقون. يتكلم على الشيخ محمد الساسي البوني الشيخ تاع عنابة. يقول كونت إلا غوسو واحد من علماء اللي جاوه العنابة، إلا غوسو افيك ان اوركستر. D'accord. في وسط المدينة بعد استقبلوا بال. Pour l'accueillir avec la musique citadine. Yani, c'est une preuve que cette musique ne date pas d'hier dans la ville de Annaba. Il y a aussi le fameux Mustapha al-Cardenas. Que je ne connais pas, mais que je vais découvrir. Oui, Mustapha al-Cardenas, c'est une personnalité méditerranéenne. C'est un Andalou, un fils d'un émir de l'Andalousie. Où il y a eu l'impression des musulmans de l'Andalus. Ah, d'accord. Mustapha al-Cardenas... كان يسميوها أمير الرحلوسي كان يرحل في الأندلسيين وإلا في ان كوميرس ويسيت انستالي ان تونيزي بنا مدينة غرامباليا اللي هو اللي أسسها بعد ما تفهمش مع السلطان تاع تونس إلي فنو سانستالي عنابة كم باغ هازار كي جا لعنابة إلا كونستخوي اون ميزون اللي مازالت لليوم اون فاساد منها معروفة بدار السرايا في لا فيي فيل في لا رو دالي علي مازالت لا فاصاد تاع دار السرايا اللي بناها مصطفى الكاردناس. مصطفى الكاردناس جابوا سي لا تكنيك جديده تاع الغروس، غرس 30,000 شجره تاع زيتون دون لو كوتي دو واد القبه اي سيدي عيسى. اون دي اوسي كو مصطفى الكاردناس هو اللي جدد في النوبات الاندلسيه. Comme Oui, s'il venait de l'Andalousie et qu'il voyageait, donc c'est lui, il devait ramener au moins avec lui quelques textes. Ou le texte Yaourd al-Sham, Husn al-Habib, ou Qurum fil Annaba, c'est mansoub le Mustapha al-Cardenas. Mustapha al-Cardenas, Husn al-Habib. Husn al-Habib, oui, que tout le monde chante. C'est une qsida de Mustapha al-Cardenas, qui سكن في عنابة وجدد النوبات الأندلسية. وبنى دار في عنابة وخلى يعني خلى خفضانه خلى مام لا فامي تاعو وندي كو بالكاشخ لا فامي كاشا سي لي ديسوندون دو مصطفى الكاردناس. Voilà, c'est une grande figure pour expliquer que la musique andalouse a voyagé, s'est installée à عنابة et de fort belle manière et elle a laissé des racines. La preuve, absolument. C'est que des siècles après, هاو شيخ ما كما نتكلموا على ابن سهل الاندلسي. ابنه هو اللي عمل الاغنيه وما ضاق ماء صدري وما وداك صغري عندي غاليا بماء شبابي واقتبال زماني. هذه هو اللي عملها ابن سهل الاندلسي ومات غارقا هو ما بين القل وما بين قسنطينه. داكور. كي دخلوا القل ايزون شافيري دونك Alors, Cheikh, mais les textes sont bien préservés. Ah oui, oui, oui heureusement, alhamdoulilah. Voilà, maintenant, la différence avec avant qu'il y avait la transmission hadique par. Oui, c'est de bouche à oreille. Maintenant, non. Là, c'est à l'écrit, les réseaux sociaux, ça aide beaucoup maintenant. C'est plus facile maintenant. Ouais. C'était difficile d'avoir un morceau. Allah, je te jure, Sismaïn. إلا أن تروفي بوكو ديفيكولتي والله توصلت واحد الوقت تلمو الغرام. إيه. على ليبوك
تفواياجي وتروح جي اشتي اون شونسون كو جو نسيت با ايوا 50 دينار الوقت هذاك هذاك بوك وي ان 63 il fallait casser la tirelire bah oui je touchais 120 dinars à la casorette mais le gram on achète tout on s'en fout et les chansons se vendaient quand même c'est-à-dire pas il ne m'a pas vendu mais c'est moi qui lui ai fait plaisir j'ai compris que c'était une gratification voilà voilà exact il a cherché à tenir طرف هذاك قدر هاكل لا غير كش مت دي قضيه الدراري حنا كنا صغار لوك ما نشوفوش مع الدره مي هما خاطر ils avaient besoin, hum. Bien sûr, puis c'était attention. Hein. Et la transmission a dit, bon, t'as le malouf qui va dire que tu as le malouf. Non, c'est qu'il y a des raisons qui fait aussi l'ichlek. Tu as le malouf par un autre. Oui, j'ai commencé de faire Chabi. Ah d'accord. Ah oui, ou le gnier les talmud, t'as un nusbo, t'as un nurja, mon tikfrak qui est le baja. Ou d'écrire le Habib Tunisi. طردوه من تونس جا عاش في الجزائر العاصمه ومن بعد عاش القسنطينه من قسنطينه من بعد باش رجع اي لا ليسي سي سون وي هو اللي كتبها هذه تري بيان وي سي دي الحاج شحال نصبر وشحال نرجع من تيك فرق كي البهجه ومن بعد فو دير كو لو شعبي اوسي ان غران بلاص في عندنا بون نحكيو على المالوف مي وي. الشعبي سي فري كو عندنا باي ملتي سي با كومون كاليفي مي ملتي فاسيت بليزيور جونغ ميزيكو اكزاكت مالوف عيسى وفقيرات سي بوكو نادر كانت حتى عندنا الهدوه البنكا دار البنكا بكري الهدوء الوصفان كيف كيف دار كور دار كور دار مرزوق انا نشفى على في لي زاني 58-59 جافي 11-12 على ليبوك كانوا يعملوا زرده تحم دار كور ودار مرزوق ناكلوا الملوخيه بالعصيده الله يبارك انا يذبحوا الطور في الويتيام اكحل ويهبطوا لدار البنكا في لابلازار خاطر كنت نسكن في دار سناني حداها ونضرب الملوخيه بالعصيده سي دي تراديسيون كي سو سون بيرديو اه وي كون اوبلي جو با اوبلي مو فو نوبليي با مي ميتون سي دوماج هك à travers le temps on perd des traditions des us qui se remplacent aussi on parle aussi de saint augustin comme il a un ouvrage sur la musique il parle sur les genres de musique qu'il y avait en cette époque. Mmh. Et Saint-Augustin, il s'est imprégné de la musique autochtone et des chants de cette musique autochtone. Il a fait le chant religieux. Mmh, et il s'est inspiré de. Il s'est inspiré, oui. Mmh. Il s'est inspiré du Bushkiwa. Mmh. Bushkiwa, qui Bushkiwa, est c'est la cornemuse. La cornemuse. La cornemuse. Voilà. Et à l'époque de Saint-Augustin, l'Elhan ta Bushkiwa, ils étaient introduits dans le chant religieux de Saint-Augustin. De Saint-Augustin. Bah oui, bah c'est ça l'influence musicale de. On parle de Bushkiwa, on parle de Tabla Ouzorna aussi, de l'Ksab Oubnader. C'est un genre musical. Ancestral et bédouin. Voilà. Oui. Parce qu'on a toujours l'habitude de parler sur tout ce qui est citadin. Et citadin, on oublie, c'est vrai qu'on oublie que on oublie tout autour de la ville, il y a la vie bédouine. La vie bédouine. Voilà. Il y avait Beggar Hadda, la Yarhama, les chants de Beggar Hadda ou Bourouk Ali Kanema. L'Ium, il y a des jeunes, des gadines, il y a Aoudoufim d'une autre façon. Et on croit que c'est une création, c'est alors une que création. Non, c'est des reprises. Alors, c'est des reprises de Khad al-Hajja, de Khad al-Khansha et de Bahamar, Ibrahim Ben Debash. Oui. C'est Bourouk, Allah yarhamou, un grand poète qui n'y a pas actuellement. Bourouk, oui, c'est vrai. Oui. C'est lui qui écrivait ses chansons. Ah, Makanj, il a hanou ou yiktab. C'est un génie. Hada, il est dans les oubliettes, c'est malheureux. J'en profite de l'occasion pour parler de lui. Bah oui, il est mon devoir. Et je crois que le meilleur moyen, c'est de le chanter, de chanter ses textes. Oui, hein. Oui, mais parce que beaucoup plus c'était le Bahiriya. On a la citadinité, beaucoup de nationalité. Il faut dire la vérité. Il faut dire, oui, bien sûr. La spécificité, le barra, le house,
كانوا يحبوا هذا الشيء تاعهم، ولكن نحن نبارطاجي نسمعوا، كانوا حتى يتهولوا عليهم يعملوا الزرد في بون شماية في تلمون سيلو يفو ان براتو تاع 3 لا لا مي كي قلت عزر اسكو مازالو مازالت الزردة ويطيشوا النشرة ايسي عندنا با عندنا سا سوزي جو راس الحمراء عندي العربون راس الحمراء اي سيتي ان ريتوال pratiqué par les femmes, seulement les femmes, et dans une intimité et purement féminine. Purement féminine. Et la soirée était animée par le fqirat. D'accord. Fqirat, c'est le medh. C'est le medh. C'est des paroles. Medh. Et ils ont aussi un répertoire de malouf qui travaillent même le mhajiz. Mais on retrouve quelques mhajiz qui travaillent. Ils travaillent même les hwaza quand les gens sont en train de travailler aussi. Ils travaillent beaucoup plus sur les jets de la ville. Les jets de la ville. Ils travaillent beaucoup. هذه المدح وكانوا يعملوا قهوة على القطارة. أنت ما تشفاش عليها. ما تشفاش عليها. القطارة سي كوا؟ قطارة هذه سي لودوس وتحت يا لامير يروحوا الزيار يروحوا العائلات يعملوا قهوة القطارة يعملوا الطمينة يعملوه. وي وي يقعدوا تما ويعملوا القهوة يقولوا احنا ماشيين نعملوا القهوة في القطارة. Ouais, ça devait avoir un lien spirituel entre l'eau douce et l'eau de mer, je pense. Oui, non, mais je pense, je ne sais pas. C'est une source, c'est elle existe jusqu'à maintenant. Hein. Et puis, tahtek andek la mer, l'eau salée. Ah, c'est féerique. C'était la distraction. Bah oui, je crois que c'était prendre un bol d'air frais, c'est aller en. En même temps, retrouver les femmes qui ont réussi des Hmeida. Quand on est à 4h du matin, en Finlande, je crois qu'on a un jour de fils des Hmeida. ويذبحوا سي او سي دي حميده سي دي حميده كوتي درعان سي كوتي درعان كوتي ناندوفي كوم جو كوني با جو وي وي سي دي كانت زرت ان بو بارتو الوقت هذا فينالمون عندنا با كوم tu l'as dit auparavant c'est une ville de saints c'est une ville de saints ma كاينش اي وي سي دي حميده يقولوا سي دي حميده لما نقدو خليفه باباه وجدو جدو alors باباه سي سيدي بالعيد ايوا اللي كان الضريح تاعو في لا فيي فيل في البلاس دارم وجدو il est issu d'une famille de Wichawi côté maternel. D'accord. Comme حتى سيدي خليفي عنده un lien de parenté مع سيدي حميده et c'est une famille de savants qui a dominé sur le في عنابة par le côté spirituel et le côté spirituel où c'était des adeptes de طريقة القادرية. Parce que Annaba a connu Tariq al-Qadiriya pendant des siècles. Mais c'est Rahmaniya. Rahmaniya, si, il y avait Zawiya Rahmaniya qui a été détruite en 1942 lors du bombardement des Allemands. Des Allemands. Ah, d'accord, de la Deuxième Guerre mondiale. La Zawiya de Annaba, c'était Zawiya Rahmaniya de la famille de Ben Marad, parce que les Ben Marad de Annaba, c'était des adeptes de Rahmaniya. Voilà, ça c'est toute une histoire. Oui, à cette époque, il y avait 99 walis fait à Annaba. C'est ce que nous a raconté. 99 walis. C'est vrai que même dans les textes, on retrouve Sidi Flan, Sidi Flan, Sidi Selm, les noms, oui, ça veut dire qu'il y avait beaucoup de gens, beaucoup de savants, beaucoup d'érudits qui nous ont installés là. Et puis, c'est vrai qu'il y a ça, c'est aussi le respect pour le savoir. C'est vrai que le simple citoyen, l'Algérien, dans ça, là, il respectait le savoir. Par éducation, il appelait le saint ou l'alim Sidi. Sidi, beaucoup plus Sidi. Sidi, d'ailleurs, ça reste jusqu'aujourd'hui. On appelle Sidi Issa, Sidi Selm, et on n'est pas loin de Sidi Issa. Sidi Issa, c'est où? C'est le côté de Ras al-Hamra, qui nous a habité en Israël. Alors, Ras al-Hamra, c'est Sidi Issa. Ras al-Hamra, c'est le gars où Sidi Issa. Et Sidi Issa, il parle le Bekri au 10e siècle, 11e siècle. D'une mosquée qui existait à Al-Mellès. Khadrik Al-Mellès, c'est le côté. C'est à Sidi Issa. Situé à Barkwe, où il y a Al-Mellès. Sidi Issa. Sidi Issa. Où il y a un jeu de Sidi Issa. Très bien. Il y avait Al-Mellès, il dit que le jamais qui était le temps, qui était le Maghreba. فشتا نشوفوا الجبل كامل بالثلج يتغطى غير الجامع تاع الملاس يبقى القرمو تاعو احمر اه داكور فوالا دونك شيخ
الديبا معكم والله معنا دير حلو بزاف مي بون لا غالب لو طون ان بارتي الشيخ فا ريستي افيك نو دونك انت ريح معنا انت راك سكر سليماني يا خويا لا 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 سكر سماعين برك لا لا سليماني يا خويا ربي يسرك ان ديرني مو افون نو كيتي نادير باسكو سي فريمون سيتي تري تري انريشيسون دو تافوار سو ماتان سور لو بلاتو دو بري لا بريز دي شيك ميرسي بور لانفيتاسيون مرحبا بكم في عنابه On est chez nous, rigoute que la vie d'Arc. C'est bon, dites la nationalité, Annabi, c'est bon. Annabi, elle y hibha, t'ftah le gulbha. Là, là, t'en y ftahna le gulbha. Merci beaucoup, Nadir. Je crois qu'on va se retrouver encore. On te fera appel aussi parce qu'il reste beaucoup de choses à dire à Annaba, puis tout autour de ce qu'il y a. Je pense qu'il y a encore. Avec un grand plaisir. Plaisir est pour nous. Chir. Tu connais Mana? Oui. Zidou Chouya, parce qu'on va accueillir un autre, un jeune chanteur. Oui. Un jeune amoureux du Malouf. Oui. Cheikh Houali, le parrain Taou, il nous l'a conseillé. Donc, comme on a l'habitude, on a d'offrir les espaces pour, bien sûr, donner la chance à des gens. Il est de mon devoir. Voilà. Je vous remercie pour votre altruisme. On va écouter une chanson. Après, nous revenons le temps d'installer notre ami Karim.
j'espère que vous avez apprécié cette belle chanson. Ensuite, c'est toujours un plaisir d'avoir à mes côtés Shirdi Blayashi, qui nous fait le plaisir d'être avec nous ce matin pour cette brise d'été à partir de Seraïdi. Merci Shir, et je vous remercie aussi encore une fois pour votre altruisme. Ouais, c'est moi qui vous remercie. Parce que vous nous avez conseillé. Un jeune qui s'appelle Karim Khader. Mahbabi Karim. Merci de nous rejoindre. Et vous avez de la chance parce que vous êtes parrainé par Cheikh Dibla Yashi. C'est déjà une référence. Alors pourquoi avoir choisi Karim? Karim, que j'ai connu quand il était jeune. Il avait peut-être 15, 14, 16 ans. Ah d'accord. Déjà, il était dans ma troupe. Et il était en qualité de guitariste à l'époque. Il joue très bien de la guitare. Et remplissage, tabarakallah. Et puis il s'est perfectionné. Il a eu l'expérience. Et moi, je le poussais à chanter et non pas à être un musicien. Parce que pourquoi vous avez chanté non, chez lui Non, c'est-à-dire que j'ai l'œil du maître en graisse de cheval. Ah, Lahiver, quel beau dicton. Ben oui. Et oui, parce que quand j'ai vu les qualités qu'il avait, il avait une belle voix aussi entraînante, où tu fais, maintenant il faut que tu te mettes au chant. Effectivement, il s'est mis au chant. C'est l'un des meilleurs chanteurs actuellement de son époque. Sans lui jeter des fleurs. Et dans tous les domaines. Mahjouz, Medhaz, Jel, Noub, Masha'Allah. Karim, c'est une autre responsabilité que d'être d'abord parrainé et soutenu par Cheikh Dibla Yashi. Inch'Allah, nous sommes au moustawa. Alors, je vous dis, comment avez-vous dit avec Cheikh الشيخ كنت نتمنى وشكون اللي ما يتمناش يخدم مع شيخ ديب سي ريفيرونس الله يبارك استاذ استاذ قام من مقامات في مدينه عنابه وعشت نقول لك الحق مدلل معاه D'accord. Ah, bah, oui. L'enfant gâté. Alors, mais c'est vrai. Alors, vous étiez un bon guitariste et après, il vous a poussé au chant. كنت نحب نخمس نحب نغني نحب ما بخنيش وديما القدام ديما القدام كذا كان يعطيك دي فوا كلكو مورسو ولا كيفاش معاه بيان سور اي او ديبي بتيت ساتي ان بو ديفيسيل شو يضحك نو مع حتى مملو كان ما يقبلش يحشم خجول نقول له كريم ولدي دورك او سي تي افي با لي كاباسيتي او نقول لكش خلاص غني باسكو من بعد انا سي موا كي Je serais gêné par rapport à mon public, parce que nous appartenons à notre public. Le public qui est notre juge. Il m'a écouté, il a persévéré, il a appris tous les instruments de Barakallah. Très bien. Le répertoire aussi, il l'a bien fait réciter et appris. Alhamdulillah, maintenant, pour moi, c'est un chir complet. Allah Iberg, c'est quand même très lourd hein, comme éloge. Et pourquoi avoir changé d'instrument, la guitare, le violon? Parce que quand un chanteur, il joue à l'alte kamanja ou l'alte l'oud. Mais le mustahsin, il joue à l'alte. Ouais. Hajj Mohamed Tahar Al-Fergani, le violon, c'est le volant de l'orchestre. هذاك ما نهضروش عليه ربي يعطيك الذكره وي هذاك حطو نيمبورت خلق له انسترومون درك يلعب به سي دون دو ديو ربي دون ديو الله يرحمه السيدي نور بربانية صح وي شيخ محمد طاهر الفرقاني ربي يرحمه الحاج يعني إلى انسبيري عندنا بات وكم وي كي نيم با الحاج عندنا فرقاني طرافات تو التيريتوار دون المغرب العرب لو موند عرب سوريين وهضروا لي عليه حلبيين وتكلموا لي على الحاج سي فري سي ان مايسترو اور بير وي سي ان دون دو سيال سي ان دون دو سيال ما عطاه له حتى واحد هو اللي جابوه حاروا فيه والله اللي جابوه حاروا فيه سي فري سي فري كي لا ليسي بيرسون است كو سي اون سورس دانسبيراسيون اوسي بور فو جوسكا مينتون با شير كي اي فوتر غيد باسكو ديبلا ياجي تي ان غيد بور فو مي فوز افي دوتر سورس دانسبيراسيون وي سي سور
كاين بيان سور بيان سور الحاج محمد طاهر لا نقاش فيه لا ما فيهاش هضره ما فيهاش هضره مادام الشيخه شو لا جينيراسيون تاعي واللي قبلي واللي بعدي كلهم الحاج ما فيهاش هضره ما فيه يقلدوه في كلش انا طغيتني اللي قلد وينتقد سي فري كو جيم با سا كيف انت تقلد فيه وتنتقد فيه صح. تقول اني تعلمت عند فلان راكم المعلم تاعك او فلان فودي لا فيريتي انا 77 سنه درك ندوق الحاج نتعلم الحاج نحبو بيان سور هذوك القدوه تاعي كان لي ربي يرحمه اي بي دون ليكزيرسيس هكا تاع لا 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 ميوزيك اي دون لا لا اون تروف دي جون كوم سا بوكو اون شوازي باغ اكزومبل ان تيل بارابور ان تيل بوكو نو با فير كوم سكي سي في ا كونستانتين فورمي دي ايكول فورمي دي اسوسياسيون بور جوستومون ابراندر سيت ميوزيك Des fois, c'est un jeu de poker. Je m'excuse de l'expression. Non, mais allez, c'est, des fois, c'est aléatoire. Oui, c'est un jeu de poker. Ça peut réussir comme ça peut comme ça, peut pas, comme ça passe, comme ça casse. Ouais. Mais la plupart du temps, ça passe. La persévérance, ouais. Ça passe. Quand on aime quelque chose, on l'obtient. À force, on l'obtient. Malgré les difficultés, mais on l'obtient. Parce qu'on aime ça. Je ne sais pas. Très bien. Est-ce que vous avez pensé déjà à aller vers pour partager ce que vous avez appris du chir et de, du malouf? Pour le moment, pour l'instant, non, il faut dire la vérité. Pour le moment, il s'est lancé vers le synthé. Ah, d'accord. Le modernisme. C'est mec, je suis tout à fait d'accord. Noblesse oblige. يدرك هي لا كونكورونس عاد الكل كيما سي فري يدرك كانوا حيت يقول لك هذا جاي يرقدنا هي ما لاش ما صابت لك لازم نوضوها هيا هز لي ستريم نعمل لها ريفولوسيون اي والله شوف انا جو دوموندي الشيخ يستخبرنا تخبيره مليحه ايه وهو يكمل بغنايا مي افو دو شوازي جو لاس لا ليبرتي باسكو مو جيم بيان ايكوتي لا ميوزيك افيك مي انفيتي سورتو كي يجيوني هكا صباح وشيخ وي ان شاء الله اوني فا ديرو الحير الشيخ بالمحارم محارم عاكري
طاحوا سهرة لقاتو في النسرية وادي يا وداوي داوي أداوي عشيقك عشيقك يا نبرة لا زالي يرعى يرعى في الصحراء يا وادي. يعطيك الصحة. ها وقتك. لا je moi ce que je constate d'abord avec ça c'est Karim c'est qui n'est pas très loin de vous la complicité. Ah il y a de la complicité oui, d'abord mais même dans la façon de déclamer de chanter il y a un peu de diblaïa. Hada yedi sabrat hada. Ah c'est bien. C'est vrai que le cheikh لازم au cheikh. Là pour les mata le cheikh ma au cheikh. Ma au cheikh. C'est le respect un peu. Voilà. C'est la transmission là vraiment on assiste à un passage de témoin. Exact. Voilà dans notre plateau sur notre plateau. Malheureusement beaucoup ne le reconnaissent pas. Mais il le faut. L'idole تاعنا الله يرحمه. الله يرحمه. ساعات ils ne reconnaissent pas le خير اللي خلاه. ولكن نحن on se place au-dessus de ces choses. Non, bien c'est sûr, le public ouais, qui est juste. Le public et le public il apprécie, je pense. Alhamdulillah. Le public استقبل شوية. Je pense qu'il y a un petit écho parce que bon, où j'ai les chiens, dites-les. Ça commence. Le même il y a talk les gars là donc ça. Bien sûr, il y a la fraîche, le festival. Non, donc ça va. Angolo, c'est les. Non, alhamdulillah. Le début c'est un peu difficile comme tout le monde. Où j'ai on va confirmer. On a peine. احنا بورا بيان سور يا با il faut travailler il y a rien pour rien بس الشيخ خويا وقتكم كان مليح مازال وقتنا مليح اخويا علاه قال له سيتادير كحنا وقتنا كان مليح علاه اون ايتي با نومبرو اي بوي كانت الناس تحب كانت تحب بس كانت كانت قالوا لي غرون فامي مي جو كرو اوسي كو سي تا نو دو فير ايمي اون فو نو انت il est de notre devoir oui il est de notre devoir pas d'imposer mais de tout faire pour que les gens apprécient ça. هي سي اسماعيل جو راجوت كالك شوز قبل كنت يبارلي وقتنا خير علاش خاطر المستمع كل واحد كان عنده شغله دونك يتغني له شغله يغنيه معاه كامل من البدايه للنهايه حتى نبيت سلام يعرفوا كامل كانوا ناس حفاظين حفاظ نو شغله تاعو شغله تاعو تما يعرفوا والله واحد يحب قلبي بالحب صار مفني يحفظه لك ثاني من راس البيت حتى كيف يقولوا بيتسلام يحفظوا كامل كان اللي يحب عيت من الدم ما فادني الدمام يحمل كيف كل واحد كان شغله كما انا طلبت لك قبيل قلت لك دقتوا الهواء ايه نعملوه دقتوا معليش يعني دقتوا الهواء بيان سور خليه والله في هذه ليميسيون خير شكاد عقب نعملوه يعني كل واحد يحب يذوق كل واحد يذوقه بي سي دي زافينيتي واحد يحب الشربه واحد يحب شخشوخه واحد يحب المقرط بوراك العنابي اي والله الله واحد يحب يروح يعوم اون اوبلي ميم كون اون بلانيت ولا يجي له ولا فوم دوني له على بوش Cheikh Deblaïa, c'est toujours un plaisir de vous avoir. Et puis, partagé, alors, ouais. Pour la transmission de textes, est-ce que maintenant, quand on dit le malouf, il passe de bouche à oreille et ça va la transmission. Mais il faut dire que maintenant, avec les réseaux sociaux, c'est plus facile. Oui, ah oui. Ah oui. Il y a tout. Humour sale par rapport au Bekir. Sale. Oh, quel Cheikh, j'ai même dû payer pour avoir un. Donc, je ne sais pas si tu as le mal. كاين كلش درك سي تاتير كاين لي ميلودي كاين لي تيكست انا كنت نمشي حديث كوار كبير كريم ولدي كنت نمشي للفنادق في سيدي كسوما باش نروح نسمع الاله نقسم لك بالله 63 64 وكانوا الفنادق كل فندق عنده سبيسياليتي تلقى الفنادق تاع الحشيشيه تلقى الفنادق تاع النواور Ah, c'était tout au monde. Mais c'est une époque aussi, c'est une autre époque. Là, nous sommes dans une. Chauffe, la différence, Yachir, c'est que maintenant, c'est l'époque des réseaux sociaux. Instagram, Facebook, de YouTube, c'est tout un. Je sais pas, ce sont d'autres moyens de communication. La communication a lié maintenant. Et je crois qu'il faut les utiliser. Maintenant, même, je crois même que pour Béchir Khaoui, on n'a plus. Avant, même d'abord au diapason, Béchir Khaoui, l'akhur Makan. Maintenant, donc il y a une application. Béchir Khaoui, la flûte. La flûte. Je vois, c'est le Mkhaoui.
واحد ما يخاوي وراء الفحل. هي درك التقدم كريم. maintenant il y a les réseaux sociaux, il y a Facebook, Instagram, il y a aussi YouTube. Est-ce que vous partagez quelques morceaux de musique et quels sont les feedbacks et les commentaires? Est-ce que يعجبهم؟ درك انا pour le moment عندي شي باج بس بربي ان شاء الله راح ندير وحده باه نتعامل مع الجمهور ان شاء الله تاعي. اي سي امبورطون كو الفنان يشوف لي زافي تاع لو بوبليك ولا لا؟ صح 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 سي تري امبورطون يشوف النقائد يشوف ال سي نورمال لانه مكسب جمهور. اه وي il appartient à son public. Et vous savez la meilleure leçon que vous allez recevoir c'est celle de Dim Laïachi Cheikh qui va vous dire que sans le public l'artiste n'existe pas. Ah oui ça. Mais quand si on rentre dans un théâtre où il est vide. Ça ne sert à rien de chanter. Voilà, ce n'est pas vide, je te plains, plein, je te vide. Tu sais où va mon expression. Bon, on arrive en fin d'émission. Là, c'est très fin. Tu as toujours oui, été subtil. On voit aussi le côté artistique. Allez, en fin d'émission, peut-être. Comme je rappelle que Karim, c'est sa première télévision. J'espère que... Oui. Bon, ça, c'est un peu... On vous a mis un peu... pas la dernière. Non, Inch'Allah, ça, c'est la première d'une longue série. C'est le pied. Les trier, et puis oui. Vous avez un bon maître, vous avez un espace, donc on va vous laisser peut-être un mot avant de nous quitter et de nous dire au revoir, parce qu'on va se quitter en chanson. والله شرف كبير لي انايا الشيخ ربي يطول عمره ان شاء الله كان ديما يحكي لي عليك سي اسماعيل قضيه هذا ثاني حكى لي عليك يعني باش نكونوا صراحه والله شرف كبير كي شفتك اليوم ربي يسرك البليزير بور مو يا عايشك ان شاء الله نطلبوا ان شاء الله من التراث هذا نحافظوا عليه قد ما نقدروا ان شاء الله يا رب وان شاء الله ما يروحش ويدوم كما نحافظوا عليه الاولين الكبار نكملوا حنايا الواجب ان شاء الله ان شاء الله ان شاء الله احنا نقول لكم بون كوراج ميرسي اي برافو دابور بور فوت بروميير باساج اي جيسبر كو يون اورا دوتر ان شاء الله ان شاء الله ميرسي دابور في الديبلاسمون دو انابا سيرايدي pour nous accompagner et répondre à l'invitation du شير vous aussi alors avant de nous quitter et avant de prendre la descente دقت لها مع النوا بالي بك تحبوا يا انا والله لا انت اللي طلبته انا اللي طلب انا والله ما عليه هو اللي طلب درك نعملوه سي لو فو غصن بغصن هيا معليش بيان سيغ لو طون نعرفوش فوالا لو طون يهز لاغشي تاعو يبدا شيخ ديرني مو افون دو كيتي يعطيك الصحه بارك الله فيك ميرسي داتخ لا سي مو كي فو لو ميرسي سي بور سيت انفيتاسيون سينون جو سري ا لا ميزون لا لا مرحبا بك لا لا مرحبا بك سا ما بيرمي دو سورتير دو فوار ميز امي ليكيب تاع لا تيليفزيون كو جيم بوكو J'ai beaucoup travaillé avec eux. On m'a tenu à vous qui chier au cachet. Ah, ils t'aiment, ils t'aiment. Alhamdoulilah, khouya, alhamdoulilah. Voilà. Merci beaucoup, Cheikh Dilayashi. Merci, merci Karim Khadar. Et puis, je remercie encore une fois nos amis, le personnel de l'hôtel El Moutazad de Seradji qui nous ont accueillis ce matin pour cette brise d'été qui tire à sa fin. Nous allons nous quitter en chanson. Tfadlou, bien sûr, Doktoul Hawa, on l'a tous goûté. Ou Blaqal Ala Mouadouk. Très bien, j'ai remercié Nazim, bien sûr, Fouad Boudah. Merci Mourad qui est là-haut, Arami. Et puis, je vous retrouve, Inch'Allah, la semaine prochaine pour une autre brise d'été. Merci. On se quitte en chanson. Ayab Kawa Al-Akhir. Faites-le. علاش نشبتني مرض الهوى نلو دوا وصلوك لو هجرتني ختم ذهب جاني قياس توب لابس تزانني طار الذهب وبقى النحاس الله حاسب من غراني طار الذهب وبقى النحاس الله الله حاسب من غراني
يعطيكم الصحه.